دوستاں ما جم بیتیں۔ گڑا ما حتی وزیر ارشاد کرا شتیں کہ اے موضوع ما مطرح کو کہ اگاں چوشیں کارے کہ ما لوٹیں بکنیں، ما لوٹیں کتاب خانی برنامہ پیش ببریں۔ بازیں ڈوکے مئے دیما دور دیگ بی، بازیں شنکے مئے دیما ریچگ بی، شیشگ مئے دیما پروشگ بی، ما راہ شت نہ کنیں، ما اصلاً گوں یک مشکلاتے روبرو بیں۔ و قطعاً سختیں، ما باید دنبال مجوز بتچیں، دنبال کار بتچیں، فعالیت بکنیں، شاید مارا مجوز بدیں یا مدیں۔ گوشی نا، اصلاً کتاب و کتاب خانی برنامہ چیزی نہ کہ نیازی بہ مجوز خاصی ببیتی، پچے شما چو نگران ہے۔ گڑا ما گو یک کارے مئے واسطہ بکن، ما چہ راہے مئے واسطہ پچ کت کنیں کہ ما بتونیں کارا دیم ببریں۔ گوشی شما یہ شبکہ راہ دور بدے کہ کلی ببی، سراسری ببی۔ وتی ایدیاں مطرح بکنے، وتی فعالیتاں مشخص بکنے، چارچوب وتی درگیجے، وتی کارا شروع بکنے۔ و اش بی کہ ما آ سالا کہ سال 97 ءَ، شش نفر ما انتخاب بیتیں، پنچ نفر بہ عنوان اصلی، یک نفر بہ عنوان علی البدل، کہ شورای شہ تشکیل بہ نام شورای ہماہنگی شبکہ روستاہای دوستدار کتاب، کہ ایشی بنجل چہ ما تہران توکیں کہ پنچ نفر اعضا، یکے من وت ہم ہستاں، دگہ چار نفر دگہ مئے سنگت ہستاں، حالا یکے استان مرکزی ئیگیں، یکے استان خراسان ئیگیں فکر کناں، یکے استان یزد ئیگیں، یکے ہم استان لرستان ئیگیں۔ کہ پنچ اقلیم، پنچ منطقہ، پنچ منطقہ جغرافیائی آ شورای توکا ہستاں کہ با توجہ بہ شرائط ہما مناطقاں وتیگاں یک سری کار باید بکناں کہ یا حکم مارا تا وزارت خانہ ارشاد ہمے اختیار توکا ایر کو کہ شما تونے گوں ہمے برنامہ وتیگا کتاب خانی برنامہ پیش ببریت۔ ہچ کس ہم شمئے مانع نہ بیت نہ کن، ہچ کس شمئے دیما گپت نہ کن۔ اے کار کہ پیش کپت، اے اتفاق کا ما چارے ایشی مثلاً واقعاً ہما دریا انت کہ آ قسمت توکیں، بلے اودا اے دریا رنگ نزیری تا زمانے کہ ایشی اتفاقات دگہ آئی توکا مکپی۔ ما آتک و یک سری کار دگہ ادا انجام دا۔ آ اشتاں کہ ہمے شبکہ کہ آود تہران در حد مزنیں، ما اتک گونڈتریں اشلے توکا در مئے شمئے وتی منطقہ توکا ما پیادہ کو۔ حالا مارا تقریباً نزدیک 25 نفر اے شبکہ توکا ہستیں کہ چابہار توکا فعال آں، مئے وتی اعضایاں، تو مئے بومی مردماں۔ او ای سنگت مئے کار کنگاں، گوں اشاں ما اگر ہمراہ ببیں، ہمکار ببیں، ہنچو کہ آہاں وتی کتاب خانہ اش راہ دور داتگاں، ما تونیں باقی کتاب خانہ ہم سرا سرمایہ ایر بکنیں، کار بکنیں و آہاں راہ دور بدیں و روستایاں گوں کتاب جاہاں بہرمند بکنیں۔ شمئے ملک حقیقتاً از نظر کتاب وانگا جلدی رشد کناں۔ من ای باور رستا عبدالقادر بلوچ مئے سنگتیں کہ وژنام توکیں۔ وت ہم طلبے حوزہ علمیہ درس وانگیں، حالا درس دیگیں، گیشتر گوں آ مجموعہ ارتباطی آ، بلے گوں یک سالے توکا کہ ایشی کتاب خانہ وتی روستا توکا راہ دور دا، یکیں سال توکا باز دیما شو، باز، باز۔ چنچو کاری کتا، چنچو فعالیتی کتا، چنچو نویسندی وتی دورا جم جتا، چنچو کتابی لوٹائیں، چنچو تجہیزاتی گپتا۔ اگر ما ہر یک روستائی واسطہ چوشیں مردمی در بگیجیں، قطعاً ما تونیں بلوچستان ءَ کلاً آباد بکنیں، بلوچستان ءِ سجہیں روستایاں کتابدار، کتابجاہ، راہ دور، کتابجاہ پیم بکنیں درستانی واسطہ۔ و ما تونیں مزنیں مزنیں کار اشانی واسطہ پیش ببریں۔ باز جوان استاد عبدالحکیم بہار کہ وتی وشیں گپ و دانک و وتی تجربہ پہ ما درشان و بیانی کتنت۔ آریپیں کتابانی قلم نستگ مروچی، آریپیں کتابانی قلم نستگ مروچی، دپتر منی شہزانتی ءِ تائید و گورے ہار۔ استاد عبدالحکیم بہار، کتاب ءِ بستار و ارزش مئے جامعہ و چاگرد ءَ چے اندازہ انت، پہ گلیں اشکنوکاں درشان و بیان بکن، تئی منتوار ایں۔ متاسفانہ ایشی ءَ پد من عرض کناں سنگتانی خدمت ءَ، کتاب وانگ یک شریں مقولے، شریں بحثے، شریں عنوانے، مردم ایشی سرا بحث بکن، بلے وقتے کہ ایشی ءِ عمق ءِ توکا کہ ما بریں، ایشی بررسی کہ ما بکنیں، گندے کل ما ایران جماعت مردم باز کتاب وان نہ انت۔ متاسفانہ مزنیں دردے کہ ما ہر وہدے کہ آماراں چاریں، ارقاماں چیک کنیں، نزاناں اے شاخصاں کہ گندیں، گندیں مئے کشور، مئے شمئے ملک کتاب و کتاب وانگ ءَ پش کپتہ، یکے چہ دلیل چی آں، پرچی واسطہ کتاب مردم نہ واناں؟ و ہمیشی ہم بہانہ ہمیش انت کہ ما گوشیں مئے جامعہ، جامعہ کتاب وانے نہ انت، در حالی کہ چو نہ انت۔ منی نظر توکا اگر ما بلوٹیں وتی جامعہ سرا کار بکنیں، مئے جامعہ، جامعہ کتاب وانے بی۔ و اے گپ کہ ما بگوشیں کہ کتاب مردم نہ واناں، نہ چو نہ انت۔ اے بستگی بہ مارا است کہ ما تا چہ حد کتاب معرفی کنگا ما موفق بیتگیں۔ ما کتاب واسطہ تبلیغ چنچو کتا، کتاب واسطہ ترویج چنچو ما کتا۔ ایشاں زانے درستاں نقش ہستیں۔ تا زمانے کہ کتاب ترویج مہ بی، تا زمانے کہ کتاب تبلیغ مہ بی، تا کتاب موضوع گپ کنگ مہ بی، بحث مہ بی، مردم مئے باز آگاہی نیشاں۔ باز مردم فکر کن کتاب ہما مدرسہ چاریں کتاب ہیں، ما بر یک کتاب، تک کتابی محور سرا اوشتاتگیں و فکر کنیں کہ کتاب فقط ہما چیزے کہ مردم دبستان رو وانیتی، دانشگاہ وانیتی، ہمیشیں۔ در حالے کہ اے نہ، اگاں ما بتونیں کتاب ءَ پچ بکنیں، کتاب ءَ مردمانی واسطہ درشان بکنیں و بہ یک رنگے مردمانی ذہن توکا بنندینی کہ کتاب غیر چشیں کہ وانگ بہ بی، دگہ کارے ہم مردم تونی بکن کہ آ برگردی بہ کتاب ءَ۔ و مہمترین کار بہ نظر من اشیں کہ ما اوہنی ای شرائط توکا ما تبلیغ بکنیں کتاب واسطہ، ترویج ما بکنیں، فعالیت ما بکنیں، کتاب ءَ چہ خالیکیں وانگ ءِ حالت ءَ چہ در بکنیں۔ مثلاً چوکانی واسطہ ما تونیں کتاب وانیں، بلے کتاب ءَ گوں بازی ءَ گوں وانیں، لیب بکنیں گوں چوکاں، او بدب شنی بازخورد برگردی بہ کتابی ءَ۔ مثلاً خیلی لیب ہستیں مئے شمئے منطقہ توکا، ما تونیں ایشاں گوں استفادہ بکنیں، چوکاں پرمائیں بلے ہمشانی موضوع کتاب بنویساں، ہمشانی موضوع مطلب بنویساں۔ یک اگر بازی ہستیں کتاب انچیں مورداں لکھگ بیتا، اشاں بیاریں چوکانی زندگی توکا ایر بکنیں کہ چوک گوں کتاب وانگا گوشاں ہمراہ ببیاں۔ مثلاً بازیں چوکی بیتا، من مثال جناں شمئے گورا کہ مئے شمئے جامعہ توکا چوکاں دوستا کتاب نہ وانتا حقیقتاً، یا تعدادے، حالا من وتی مجموعے توکا نام گراں کہ منی مجموعے توکا بیتگاں، ما پنجشنبہ ءِ روچا معمولاً مارا برنامہ بیتا کہ ہما اردو کتاب خانی بیتا کہ ما چوک زرتگاں، بے بہانہ یا چہ کتاب خانہ آ محیط توکا کہ ہمیشہ تکراری بیتا شانی ادا چہ کشتگاں۔ اے ما برتگاں تیاب دپا، دریائے دپا، اودا ساحل کرا نندینتگاں۔ چوکاں اے برے کتاب ونتا، وت ما وت رندا کتاباں در مورد گپ کتا، بے اے بہانہ کہ چکاں شمئے کتاب ءِ وانگ ءَ دریا گوش بریں، دریا شمئے کتاباں گوش دارگیں، چہ شمئے کتاب وانی ءَ لذت برگیں۔ رندا وت ما وتا گپ کتا، تران کتا، گوں مذاق شوخی شتہ کتا۔ رندا وت ما وتا نشتن گوشی، انی کہ ما کتاب ونتا، دریا انچو مارا اہمیت داتا، بیائیں ما شما اے دریا واسطہ کارے بکنیں۔ کار چی؟ ما شما دور ہم جمع ببیں، تمام زبالہ ہایی کہ دور براسن جمع کنیں۔ یعنی یک فعالیت اجتماعی اتک در کنار کتاب خانی توکا۔ و خیلی کارا دیگہ ما تونیں آہاں گوں کتاب وانی ءَ و کتاب وانگ ءَ یکجا بکنیں و حالیکیں، خشکیں حالت ءَ چہ کتاب خانی ءَ در بکنیں و آ ٹیما اے جامعہ مئے قبول کن کہ ما تونیں کتاب ءَ آئی واسطہ یا چیزے درستی تعریف بکنیں۔ آ ٹیما چوک یا مردم یا ہر کسی قبول کن کہ واقعاً کتاب شریں چیزے۔ کتاب فقط آ نہ کہ من دانشگاہ ونتا، کتاب آ نہ فقط من مدرسہ ونتا۔ ہمے چوکی کہ مئے مدرسہ توکا ہستاں، شاید مدیر اودا درس بدا، آ مطلب شر مگراں۔ اما ہمے چوکا گوں دگہ کتابے تو بزیرے و یا محیطی توکا ببریتی کہ آ چوک اودا ارتباط بگیری، ہم درسا وتی کہ وشتی یاد گپت کن، ہم گوں کتاب علاقہ مند بی۔ اے کمک کن کہ کتاب جامعہ مستر بہ بی، آئی دائرہ پچتر بہ بی و مردم ای گیشتر قبول بکنن۔ ما مروجین کتاب اگر کار بکنیں و واقعاً اشی پہ دل و جان بزیریں و تلاش بکنیں، اگر مئے ملک توکا دو نفر ہستیں کہ کتاب گوں علاقہ اشا، آہاں منابع بدیں، کتاب بدیں، اے دوئیں نفر باندا چار نفر دگہ وتی دورا جم کناں، بیاں شش نفر، آ ششیں باندا دگہ شش نفر گوں وتا ہور کناں، بیاں 12 نفر و ہنچو روان کاں برزا رسیت۔ ہنچ چیزے کہ من عرض کو شمئے خدمتا، آ شبکہ ترویج کہ ما تہران توکا گوں دوستاں راہ دور داتا، اتفاقاً من گوں مدیر بخش فرہنگی وزارت ارشاد کہ من نشتیں گڑا ما گپ کو جلسے توکا دیوانیگا ما گو اے اتفاق نہ کپی، اے مزنیں دریا شمئیگا آپ نہ تا زمانے کہ رودخانہ ای مسیر توکا مہ بی۔ آ رودخانہ ہم باید چہ کجا، چہ روستایاں، چہ شہراں، چہ ملکاں، چہ کلگاں، آبادیاں چہ باید شروع بہ بیاں، آیان بہ بیاں کہ اے آبراہ در جم بہ بیاں و آخرا بہ اے دریایا برساں کہ اقیانوس شمگا تشکیل بدیاں تو شکلی بدیاں۔ و ہنی رودخانہانی راہ دور دئیگا مئے شمئے سریں۔ اگر ما شما بتونیں و موفق ببیں، اے کارا بکنیں، قطعاً مئے شمئے جامعہ، جامعہ بی کہ کتابا قبول کن، جامعہ بی کہ کتاب وان بی و جامعہ بی کہ قطعاً کتاب دوست بی۔ انی باز ما چہ پیسریگینا دیمتر شتگیں، کتاب دوستیا گوں، کتاب دارگا گوں، کتاب حفظ کنگا گوں، کتاب نگاہداریا و کتاب وانگا۔ من اشارہ بکناں بہ یک مواردے، حالا بدیں خاطرے فکر مکناں ببی۔ یک مدتیا من ملوان بیتگاں، لانچ توکا وت کار کتا ہمودا، حالا یک مدتے کہ دبیرستان تحصیلاتا چہ رند کہ من وانت، بنابر مشکلاتی کہ منی واسطہ ہستہ، من مجبور بیتاں آ سالاں ترک تحصیل بکناں و بروں یک لانچ و کایک و کشتی و ایشاں مشغول ببیاں۔ یک لانچے کہ من گون اتاں آ موقعا، گڑا جاشوانی عقیدہ، جاشوانی نظر ایشا کہ غیر چہ مثلاً دینی کتاب، غیر چہ کتاب‌های احکام و اسلامی کتاب، دیگہ کتاب اگر لانچ توکا یا آ کشتی توکا آرگ ببی، ممکن ہے ایشانی صید و ماہیگیری و ایشاں آسیب بجاں، ضرر ایشاں برسینی و اے سبب ببی کہ آ ماہیگ مکشاں۔ اے افکار اشتباہ آہانی ذہن توکا آ ٹائم ہستاں و بلکہ منا کہ کتاب گونا لانچ توکا من برتگا وانگا و من غافل اتاں چہ ایشیا کہ اے کارانی کنگ ممنوع ایں، کتاب برگ شر نہ ایں، لانچ توکا نیلانت۔ من چہ وتی نزانگ حسابا کتاب کہ برتگ اتنت، من یاد ایں کہ منی کیپ گوں کتاباں دور دیگ بی دریائے توکا، بلے ہنی پدا ہما جامعہ، ہما مردماں و ہما افرادا گوں کہ روستائے ہما انت، گوں ہما صنف توکا مروچاں کہ من گندگاں، ہما چیزے کہ من عرض کو اول گپاں وتیگاں، سبد سیارے کہ یعنی اڈ کنگ بیتا، آئی توکا کتاب مان کنگ بی، اسکلے دیگ بی و لانچاں تحویل دیگ بی، و یانچو روگ اودا وانگ بیگیں، استفادہ کنگ بیگیں۔ یعنی ای ایشی نشان دا کہ کتاب وت جاگہ پچ کنگیں، کتاب وت جایگاہ در گپتا، دگہ آ افکار اشتباہ کہ کتاب دور دیگ بہ بی و نزاناں کتاب مئے روزیگا کم کن، آ نیاں و اگر ما گیشتر کار بکنیں قطعاً یقیناً اے کتاب جاگہ انگا ہم وشتر بیت۔ کتاب و کتاب وانگ مزنیں مسئلہ و ہنی کہ دنیا توکا تکنولوژیا رشد کتا، پیشرفت کتا و تمام لوگانی توکا اگر ما بچاریں، اگر لوگ توکا پنچ مردم اودا ہستیں، پنچ دانگ موبائل ہمودا گندگ بی و یقیناً یک دو دانگ کامپیوتر گندگ بی، سامان وسائلے کہ ابزارے کہ ہنی گوں تکنولوژی کاربردش اودا حتماً موجود ایں۔ و اگہ ما بتونیں گوں ایش قطعاً اشانی توکا کہ اے ہستنت، اے وسائل و اے امکانات و اے تکنولوژی، اگر تکنولوژی بتونی شر استفادہ بہ بی، باز ما تونیں آئی چہ بہرہ برداری بکنیں و باز چہ آئی چہ کمک بگریں کہ کتاب و کتاب وانگ ہم چہ آئی چہ جدا نہ انت۔ بچار ما اگر بلوٹیں رسانہ چہ استفادہ بکنیں، شبکہ اجتماعی چہ استفادہ بکنیں، ہم تہ تونیں یک تبلیغ کتاب واسطہ بکنیں، ہم تونیں ترویج بکنیں، ہم تونیں کتاب جندہ کلاً بدون ایشیں کہ طرف پولے بدا، بدون ایشیں کہ زحمتے بکشی، بدون ایشیں کہ برو یک مزنیں کتاب فروشی یا بدون ایشیں کہ مثلاً کتاب رندا تچ و تاچے بکن و کتاب ممکن گیر مئے۔ ہنی کتابانی کار آسان ترتا، آنی PDF نسخہ موجود ایں اکثراً و باز سایت ہستیں کہ آ کتاب ایر کناں، رایگان ہم ایر کناں، مجانی ایر کناں کہ مردم دسترسی پیدا بکناں، کتاباں بواناں۔ و اگر ما بتونیں گوں ای ابزاراں استفادہ شر بکنیں و کتاب و کتابوانی نیما ہم بچاریں، مزنیں کارے ما شما چو بی کتا و دسترسی راحتے ما شما تونیں پیدا بکنیں بہ کتاب۔ انٹرنیٹ مزنیں کمکی، درست ہے، حالا خود انٹرنیٹ ہم ہستیں، استفادہ شاید بہ بی۔ البتہ من باز موافق نہ بہ خود مطالب انٹرنیٹ کہ چیزی ما لوٹیں شوہاز بکنیں، فوراً بریں سرچ بکنیں ہم دمانا مارا بالاخرہ یک اطلاعات جزئی شاید بدینت، اما آ اطلاعات کامل ممکن مہ بی، آ اطلاعات دقیق شاید مہ بی، اما خود کتاب خیلی تاثیر ہے کہ باز ہم انٹرنیٹ ادا مارا کمک کت کن کہ از طریق ہمے شبکہ اجتماعی ما PDF نسخہ والائیں کتاباں در بگیجیں، آہاں بوانن و استفادہ بکنن و آہاں تبلیغ و ترویج بکنیں۔ منتواراں استاد بہار۔ یک واجہ ءَ جست کتگ کہ چتو کتاب وانگا ہیل و عادت بکنیں و چہ کجام کتاباں بنگیج بکنیں تاکہ کتاب وانگ مئے مدامی ہیل و عادت جوڑ بہ بیتیں۔ باز وشیں جستے استاد، عرض کناں تئی خدمت ءَ، اشیں کہ ما کتاب وانگا چہ بنیاد ءَ شروع بکنیں۔ ہچبر نہ بی کہ ما مزنیں کتابے بزیریں و کوشش بکنیں کہ آ کتاب ءَ ہلاس بکنیں و بوانیں و آئی ءَ در ببریں۔ یقیناً اشیں کہ ہم مارا آ موقع حوصلہ اشی نے و ہم اگر چوشیں کتاب انتخاب بکنیں، ای بخودی خود باعث بی ما کتاب نیما مریں۔ و گہتریں راہ اشیں کہ کتاب وانگا یکے لوٹی عادت بکن، اولا چہ ہردیں کتاب، گونڈیں کتاب، حالا در موضوعات مختلفی کہ ہر کسا یا تمایلے ہا، ہما موضوعاں وتیگا انتخاب بکن، بلے مزنیں کتاب مہ بیت۔ کتابے بہ بی کہ تقریباً تا 1 ساعت توکا، 2 ساعت توکا آئی تمام بکن کہ آئی ہم خستے مکن و آئی علاقمند بکن و آئی عادت دار بکن، آئی حبدار بکن۔ ای باعث بی کہ مردم کتاب نیما برو و کم کم اگر پہ وشی سرا بوانی، پہ حوصلہ سرا بوانی، آ کتاب تام و مزہ آئی دپ توکا نندی، آئی ذہن توکا نندی، آئی شیرکنی دنتان کنڈا رو بہ قول ما شما، گڑا آ کتاب وان بیت و بہ خودی خود دگہ چہ کتاب آئی دیر کنگ رندا مشکل انت۔ و ما کسانے کہ مروجیں ای کارے، کتاب ما لوٹیں بدیں و کوشش باید بکنیں مردمانی نیاز چی انت، چہ کتابے گشت دنبالایاں، چہ چیزے لوٹ بواناں، چہ چیزے لوٹ بزاناں۔ و آ مردمانی نیاز دانش اگر ما درگپت، گڑا آہانی ہمے سادہ تریں کتاباں آہانی اختیار توکا ایر بکنیں کہ آ استفادہ بکناں۔ ما ہچ وقت مثلاً کتاب گلستان کامل یا چوکی دستا ندیں کہ برو بوانیتی کہ گوں آ سختیں جملات، گوں آ واژگانی کہ آئی توکا بکار برگ بیتا کہ ادبی حساب کتاب توکا آیاں تو سادی وت بکار برتگاں۔ ہچبر آ چوکی کہ لوٹی گوں آ کتاب ءَ ارتباط بگیری، آ چیزے کہ مئے انتظار ءَ آئی ءَ سرجم کت نہ کن، گپت نہ کن۔ و بزانیں کہ ای نہ تنہا کتاب وان نہ بی، بلکیں تا آخر عمر ءَ کہ چہ کتاب ءَ زدے بی۔ بلے برعکس اگاں ما بیائیں ہمے کتاب ءَ گوں دگہ تکنیکی ءَ استفادہ بکنیں، کتاب ءَ سادہ بکنیں، کتاب ءَ ہنی ہست، بہرحال کتاب ءِ متون کوہنگیں، بلے سادہ بیتا، کسی بروزاں فکرے چکے گا گنجاں، آ کتاب اگر ما چکے اختیار توکا ایر بکنیں، وقتی کہ اے حکایت وانی، وقتی کہ اے قصیان شیرینی گندی، اے وت مشتاق بی، علاقمند بی، شوق آئی توکا درکے کہ اے کتابا بوانی۔ اش بی کہ کم کم ما رو، مثلاً اگر اولی سرا گلستان 10 دانگ حکایت یک کتابی توکا ہستاں سادہ بیتگاں، اے رو رندترا 20 حکایت دیگہ جاہے شوہاز کن، رندترا رو 50 دانگ، رندا رو مستریں کتابے، رندترا پدا رو اے کتاب اصلا درگیجی، بس سختی ہم کہ بیتا، زان کہ اے کتاب قصہ وشاں، شیریناں و آموزندیاں، آئی واسطہ جالباں۔ وتش وانی، اگہ ہم مفہمی رو دیگ کی ورا گوشی کہ اشی معنی منا بگوش، ای کلمات چیاں، آ چی گوشاں، ای چی لوٹاں چہ منا۔ و تلاش کن کہ آ کتاب محتوایا بگیری بہ یک صورتے۔ بی شکل منی منظور، من ہدف اشیں کہ ما باید گوں ای تکنیکاں استفادہ بکنیں و مردماں کتاب نیما بکشارینن و کتاب وانگ گوں آہاں عادت دار بکنیں۔ لوگانی توکا ہم عرض کناں شمئے خدمتا کہ تا زمانے کہ یا پتے، ماتے، مردمے مستریں کتاب موانی لوگ توکا، آ لوگ توکا چک باز کتابا گوں اہمیت نہ دیاں و کتابا گوں انس نہ گراں۔ اگر لوگ توکا پت کتاب وانی، مات کتاب وانی، چک بگندی لوگ توکا کہ منی مستریں مردمان کتاب دستا ہستیں، قطعاً اے کنجکاو بی بزاں کہ کتاب توکا چی ہستیں کہ اے ہمیشہ ایشانی دستیں، اے پرچی واسطہ ایشی وانگا۔ بلے ہما ٹیما چہ کتاب وانگا گڑا اے گوں ہمیشانی رفتارا اے ہیلا زیریت و کتاب وانگ ء نیما کشگ بیت۔ باز جوان استاد، بے ہمدل و ہمدستی ء ہچ کار نہ بیت شر، چو کارگہ و کاری و کارمستر و کاردار، چون رون بیت، چون موش بیت، چون سج بیت، چون زاگ۔ ننگار گلاں کپتگ و وپتگ تئی جتکار۔ بزاں کسی ء کہ ما لوٹیں آ کتاب ء نیمگ ء آئی ء شوق، آئی ء حب، آئی ء علاقہ ودی بیتیں و کتاب وانگ ء ہیل بگریتیں۔ آئی ء لوٹاں ما در بگیجیں کہ آئی ء لوٹ و طلب چی انت و کجام کتاب ء وانگ لوٹیت و کجام زانشت ء زانگ لوٹیت۔ استاد بہار، مئے جست اے وڑا انت کہ فلسفہ علم کتابداری چی انت و آئی ء قانون و رہبنداں پہ کتابدار و اشکنوکاں درشان و بیان بکن۔ منتوار انت۔ منتوار انت چہ استاد بہار ء کہ مارا شرپ بخشاتی و مئے دیوان آتک و مئے جستانی پسو داتنتی۔ استاد، یک دو جست ہست ات، بلے شپ بے وہد انت و پلتگ۔ نی اگاں شما پسو دئے، ایشی کہ ما بلوچی زبان ء وانینگ چہ کتاب و کتابجاہاں بنگیج کتگ۔ ایشی کہ اے جنز، اے جنبش چہ کتابجاہاں چہ بنگیج بیتگ۔ امیت انت کہ دیمترا بروت۔ شمئے لیکہ، شمئے ہیال، شمئے نظر اے بارہ چی انت و بلوچی زبان و بلوچی کتاب ماں کتابجاہاں بہ بنت و اشانی بارہ ہم اگاں کمکے پہ دیوان ء اشکنوک و اشکنائین ء شمئے منتوار بیں۔ سرجمیں بیل و براہندگاں کہ مارا برداشت اش کت و مئے ہبر اش اشکتنت، پہلی ء واہگدار ایں۔ انچیں استاد کہ شما عرض کو، شمئے باز باز کرامت ایں، شمئے مزنی ایں کہ شما اے کار کتا، انچو وہدیں تو استاد طارق ہوت و آدگہ سنگتاں کہ بلوچی زبان رشد بکن، ردوم بکن و اصولی کار کنگ بہ بی، آئی ء صلاح نبشتاری کارانی واسطہ باز اے کلاساں برگزار کتگ انت۔ روستا بہ روستا ترتگ ء شوہاز ء کتا، مردم ء در گپتگ انت و منتواراں چہ آ عزیزانے کہ استقبال اش کتا، اے شرائط ایجاد کتا کہ اے کار اودا بہ بیاں و روچ پہ روچ، ہپتگ پہ ہپتگ و ماہ پہ ماہ گندگ بیگیں کہ اے کار دیما روگیں۔ و من امید ایں کہ آیندہ واسطہ ہم اے کار ہنچو دیما روان بہ بی و تمام روستا ادبیات بلوچی گا دیما ببرن، گوں ہمے کاراں زبان بلوچی ء کار بکنن، کلاس برگزار بکنن، تو انچو کہ پیسرا بیتا، انچو کہ استاد عرض کو شما، آ دگہ سنگت ہم تلاش کنگاں، اے کار پیش برو، دیما برو، دیمتر برو۔ و بلوچی زبان گوں ہمے کاراں توکا سبز بہ بی، آباد بہ بی، برسی بہ جاہی ء، تاں چو کہ ہر کدک ما شفاہی زبان، شفاہی ء توکا اگاں ما بلوچی ء سرا کار بکنیں، کار بی، چونیں کہ کار نہ بی، اما داں کدی ما تونیں آئی ء دلانی توکا بداریں، بی ء جاہ حتماً یک ای زنجیر سدی یا جاہے بہ نسلی توکا دگہ نہ رسی۔ اگر ما بکنیں فعالیتی کہ مکتوب بہ بی، آ نویسگ بہ بی، زبان کار کنگ بہ بی و کتاب بہ بی، اے ماندگار بی، سالہائے سال مانی و آدگہ نسل رندی ہم کہ کاینت۔ شریں دعائے مئے شمئے واسطہ کناں کہ بالاخرہ اے گوشی نسلا مئے واسطہ یک کارے کتا و اگاں ما اے کارا مکنیں، اے دور و زمانگا بانداتگیں نسل مئے بددعائی واقعاً آہانی مئے دنبالا بیت، من مطمئن آں۔ و یعنی ہنیگیں شرائطی توکا ما گہتریں کارے کہ تونیں آہانی واسطہ کنیں ہمیشیں کہ شما اے ہمت کتا، اے کلاساں برگزار کنگے و زبانا بہ اے شکلا، بہ اے رنگ و رہبندا دیم برگیت و کتاب وجود ہاں کتابخانہ توکا سک مہم ایں، بخصوص بلوچی زبان کہ مئے شمئے ماتی زبان انت و تقویماں توکا ہم کہ ہستیں یک روچے مارا بہ اے روچ واسطہ اختصاص دیگ بیتا۔ اگر دے ہم کار ما نہ کنیں، حداقل ہما روچہایی کہ مشخص کنگ بیتا، ملی زبان، مادری زبان، اے گندگ بہ بیں و سری کار کنگ بہ بی، اے باز کمک انت۔ و گیشتریں چیز ہمشیں کہ عرض کو شمئے خدمتا من، وجود اے کلاسای بلوچی مزنیں غنیمتے و برای نوکیں نسل واسطہ و آیندہ نسل واسطہ مزنیں کارے۔ ہنی شرائط طوریں کہ ما شما تونیں زبان واسطہ کار بکنیں، بلوچی زبان نوشتار بکنیں، بلوچی زبان فعالیت بکنیں، آئی کتاباں سرجم بکنیں و تلاش بکنیں آ چیزہایی کہ تا بہ حال انگا ہستاں، گار نہ بیتگاں، آہاں شوہاز بکنیں، درش بگیجیں و مکتوبش بکنیں، بنویسنش، آمادہ بکنیں، دم دست ببیں و آہاں کتاب بکنیں۔ اے نسل تو اختیار ایر بکنیں، آیندہ نسل پدا کہ اشاں گندی بلے وانی استفادہش بکن۔ و مئے گوشمیں آیندہ نسل اگر گوں اے رنگا ما شما کار بکنیں و مکتوب مئے دستا چیزی ببی و آہانی دستا برسی، مئے شمے شکر گزار بینت۔ استاد بہار، تئی منتواریں کہ تو مئے دیوانا بلوچی دربرجاہا بہر زرت و کتاب و کتابداری پڑا جوانیں پنت و سوج داتنت۔ امیتیں کہ تئی گپانی برورد و آسرال سرجمیں قوما رسیتیں۔ یک برے پدا چہ سرجمیں بیل و براہندگاں پہلی لوٹاں کہ مارا برداشتش کتگ و مئے گپش اش کتگ انت و آیانی وہد گرگ بوتگ۔ سید گوشی، بیا گوں تو دو سئے گال گوشاں پنت و سر و سوج۔ دل موجیں بمنیت اگاں، بیا گوں تو دو سئے گال گوشاں پنت و سر و سوج۔ دل موجیں بمنیت کہ ممنیت بلے گوشدار۔ گوندے اگاں بے عیبیں سراں عیب پہ تمردی، پولنگ بیت تئی شال، تئی دوستدار گورے شار۔ چہ دوستی و مہرا گلیں دستانی دلا اے، روچے کئیت دلاں بار بہ ہاکان ات دئینت بار۔ ہر تنگ دپے دوست نہ بیت تنگہیں ہمبل، ہر تنگ چکیں چیزا چکا سنگ بلکار۔ تیمار ء سگارا کہ گلیں باجی زہا انت برچانک، اجل جاہ زہ برچانک ء بہ تیمار۔ بیا گر پہ ادب میر بہاراں گلے زمبے، پہرے زبگ و زکاں پہ کینگ چو مزنبار۔ تئی پہل و مڑایانی جہانے، ماں بند گوں گورگند و کڑاں سکیاں وازار۔ اے وشی و گم روچ و شپ انت مجتی ہمراہ، گوں وشیاں وش ات، گوں گرانیں گماں سیلار۔ وشنامی ء کٹے پہ تئی بہگاری ء گوارچنت، شرکاری ء سرجن کہ مبے بے بن و بہگار۔ انگار بکن ناشری و ناشریں ہیلاں، دنت ناشری آریپیں سرا جہندما انگار۔ بے سوب انت مروچی اگاں چمدار ء مجن ایر، سرجن کہ مباتے چشیں چمداری ء چمدار۔ صد دوست چشیں ندر پہ یک دژمنے جوریں، دیما تئی ندریگ انت و باپشت ء زیانکار۔ پہ پہر و مڑا پل وتی ہجگیں شداماں، دژمن چو گرازا انت گراز بیہ و گرازکار۔ پچ کنت پہ تو گنجانی درا وانش و زانش، لج گنجے کہ گوں تو وت انت وانار نہ زانار۔ دوست و بیل و براہندگاں، ہمبلاں، گرانازیں گوہاراں، مئے گلگدار ء بازیں جست و پرس منتگ ات، بلے شپ بے وہد انت و شمئے وہد ہم گرگ بوتگ۔ ما ہمدا چہ وتی گلگدار و مصاحبہ ء ہلاس کنیں۔ امیت انت کہ شمارا دوست و پسند بیتگ۔ منتواراں استاد میرجان تئی و آدگہ سنگتانی کہ تحملش کت، باز صبر و اوپارش کت۔ انشاءاللہ ما جلدی و اے روچاں بگندیں کہ مئے شمئے ملک، مئے شمئے ہلک و دمگ بے جاہ رستہ کہ کتاب و کتاب وانگ آئی فرہنگ ترتہ و تمام لوگ۔